ها سائين هاڻي اسان کي توهان جلال صاحب جو ڪو محمد قاسم صاحب ڪو قصو ٻڌايو يادگار جلال صاحب جي حياتي جو بلڪل توهان کي ياد هجي جيڪو. سائين ياد هن مهرباني. خيرپور جي ميلي تي وياسين. اڇا سائين. خيرپور جي ميلي تي ڳائي ويو. ڪڏهن سائين؟ سائين هي اوڻيهه سو ايڪانوي ٻيانوي جي ڳالهه آهي. ها ها صحيح صحيح. ها اوڻيهه سو ايڪانوي ٻيانوي جي ڳالهه آهي. جي. هن کي تمام اچي تنگ ڪيو هو. عوام. عوام. عوام به نه پر هڪڙو شاگرد مان سائين هي سيد آ هي عرس چانڊيي جو مرشد آ. گهڙي فرمائش ڏني گهڙي گهڙي ۾ ته ابا اڳي ڪٿي هوندا ها ڳائڻا يڪتاري جو ڪير راڳ نه ٻڌندو اڳي ڳائڻا هاڻ ڪٿي هوندا ها ڳائڻا. اهو لفظ مون وٽ رڪارڊ ٿيل آ ڪيسٽ ۾ هن جو جلال چانڊيو جو رڪارڊ ٿيل آ مون وٽ ڪيسٽ ۾. سائين چيو هاڻي ٻيو وري جيئن چئبو آهي اونئن مان نٿو چوان. اچا. ها جيئن اسان چوندا آهيون سنڌي ماڻهو پهاڪا ڏيندا آهيون. ها. يار هيئن ٺاهڻ نه اچي ته پرائي نه وڃاء. ها. اونئن مان نٿو چوان ڪنهن کي ڪلام ڳائڻ نه اچي ته پرائي شاعري نه وڃائي. اهو لفظ ته مان ٻڌو آهي. ٻڌو اٿئي نه؟ ها. ها ته اهو اهو ڪلام چي ان جو نالو نٿو کڻي چي فنڪار ڳايو آهي. ڳائي ويو آهي. ها. پر هي پرائي محنت نه وڃائجي. محنت نه وڃائجي. نه اچي ته نه ڳائجي. نه ڳائي. ائين؟ ها. اهو ڪٿي چيو خيرپور ۾؟ ها سائين اهو خيرپور ۾ چيو. اڇا. ڪنهن جي محنت نه وڃائجي. ها ائين چيو اهو لفظ ٻڌو آهي محفل ۾. ها سائين ڪنهن جي محنت نه وڃائجي. واهه هي توهان پاڻ روبرو اتي ٻڌي. روبرو ٻڌو سائين اهو. پوء اتي ڇا عرس چانڊيو آيو هوس؟ عرس چانڊيو جو ماڻهو ٻيا اچن پيا هن جا مٽ مائٽ. عرس چانڊيي جا؟ عرس چانڊيي جا ابا هي ڪلام عرس چانڊيي جي مرشد جو ٻڌا فرمائش آهي عرس چانڊيي جو مرشد جو. مرشد جو ٻڌا. ٻڌا هي مرشد جو فرمائش آهي عرس چانڊيي جو مرشد. پوء ڪهڙو ڪلام هو؟ ڪلام اهو هو ته سائين کي چوان ته مون کي ياد آيو ته اهو ڪلام هئي 55 35 ۾ چيو هئين چپ جي ڪنڊ کي ٽڪڻ ٽيڏي اک سان ڏسڻ. صحيح صحيح ڪلام ته ڀلو هي وڏي ڳالهه هئا ڪلام اهو فرمائش تي اڄ تنگ پيا ڪن. چڙائينس پيا. چڙائينس پيا ته عرس چاڻي جو مرشد آ انهن جي فرمائش تي ڪلام چئو. اڇا اڇا. ادا هي عرس چاڻي جو مرشد آ انهي جو فرمائش تي ڪلام چئو. واه واه. پوء هن کي اتان ڪاوڙ لڳي ته گهڙي گهڙي ۾ هڪ چڪر هڪڙو اچي ٻه اچي. ها. گهڙي گهڙي ۾ توهان اهو مون کي ڇو ٿا چئو. اڇا. ها پوء اها ڳالهه هن ڪئي. صحيح. ها هي بادشاهه فنڪار هو ادا هي صفا بادشاهه هو. جهڙو چئبو آ تهڙو ٻيو نه ٿيو نه وري ٿيندو. ٻيو قصو توهان جيڪو زورن وارو ٻڌايو اهو مون کي ٻيهر ٻڌايو. ها سائين هي 1976 جي ڳالهه 1976 ۾ جي جي اڪبر نالو هجيس زور انهي کي ڏنو پاريچي کي وٺي آ ڳائڻو پاريچو. اڇا پاريچو. پاريچو ها جلال چانڊيي صاحب ايترو مشهور نه هو پر نالي جي هن کي خبر هئي. اڇا پر ٻنهن چيو تون وڃي پاريچي کي وٺي آ حاجي اعظم جي شادي آ. ها ها اعظم جي شادي تي ڳائي. صحيح صحيح. چيو مان ويوسانس. عبدالڪريم پريان تي سائيڪل تي اچي پيو. عبدالڪريم زرداري؟ زرداري. سائيڪل تي؟ سائيڪل تي پويان باجو ٻڌل اٿس. اڇا. ها وڃي جلال سان وڃي ويٺس سائين. سائيڪل تي باجو ٻڌل هو؟ باجو ٻڌل هوس عبدالڪريم وڏي پويان ڳالهه باجو. سائين واهه. ها. هي دور اهڙو هو سائين ان ٽائيم ۾ سادگي نه سادگي هئي 1976 سائين تمام پراڻي چي آيو ته گوڏ ٻڌيو آيو ڪانچ کنيو آيو جڏهن اسٽيج تي چڙهيو پوء ڪانچ پائي وڃي ويٺو اسٽيج تي جائي جائي ها ها اهڙو دور هو بابا واه واه ها هي پراڻو دور 1900 معنيٰ 76 76 وڏو پراڻو دور تمام پراڻو سائين پراڻو دور واقعي سائيڪل به ان دور وڏي وڏي ڳالهه هئي سائين سائيڪل به وڏي ڳالهه وڏي ڳالهه هئي اڳي کي چوان پوء هن کي چي اچي ويهاريوسين ته سڄي واٽ ڳائيندو آيو. درياء جيڪو آهي سو پل نه هئي پل نه هئي جيڪا هاڻي آهي موري ۽ دادو موري پل ها پهريان اها نه هئي اها نه هئي ٻيڙين تي ٽپي ٻيڙي تي ٽپي آيو ٻيڙي تي ٽپي ۽ ٻيڙي ۾ ڳائي پيو ٻيڙي ۾ ڪلام چوندو آيو هي بس نه ڪئي سڀ ڪلام معنيٰ جيڪي هن کي چوڻا هئا اڇا چوندو آيو پئي واه واه هي ڪلام هي آ هي ڪلام هي آ ها اڪبر نالو هجيس ان چيو مون کي هڙ ٻڌائيندو پيو اچي واه واه ته هي هلي ڳائينداسين هي ڳائينداسين هي ڳائينداسين واه واه. پوء پاسي ۾ وري ويٺا ها ملا ٽائيپ جا ماڻهو سڀ مولوي. ڀر جي ڳوٺ وارا. ڀر جي ڳوٺ وارا واه واه. کوکر هيا. ها اهي وري پوء اعتراض ڪرڻ وارا سائين. اعتراض ڪرڻ وارا يار هاڻي هي ٿا راڳ ڪرائن هي. جلال چانڊيي کان راڳ ڪرائين ٿا سائين. نه جلال هتي مشهور نه هو نه سائين. اڇا. پاريچو مشهور آ. پاريچو. پاريچو پاريچو فنڪار. پاريچو ان ڳائڻو پار. اسان جو اسان جو ڳالهاء ٻڌو پوء وري توهان پاڻ ۾ به ڳالهائجو اسان کي به وارو ڏيو ڳالهائڻ جو. پوري سال ۾ آ سمجهان هيڏي هتئون سڏبو آ اسان جو ملڪ پار اوڏهون وري سڏبو آ هي پار. پوري سال ۾ اسان هيڏي ٽپي نه آيا آهيون ڇو؟ دوستي به منهنجي هن ملڪ تي گهڻي آ پر انهي سور کان ائين نه ايندا آهيون ته اسان جي راڳ جو مزو نه ٿيندو آ. مزو ڪيئن ٿئي توهان ڀلا ڪڪڙ وڙهايو اسان ڪيئن ڳايون. توهان ماٺ ڪري ڀلا اڳتي پوئتي ٿيندو ته ڪو راڳ توهان جي وات ۾ ٿورو ئي پوندو. توهان ماٺ ڪري ويهي پنج ڪلام چئو پوء جنهن کي سڪ هجي اسان جي ڏسڻ جي يا ملڻ جي اچي ملي اسان ان کي ڀاڪر پائي ملنداسين. هن پار وارو وٺي آيا هن. ها ها ها. واه واه. ابي کي چوان هي جو ويٺو ته هن پهريون ئي نبي سائين جي شان ۾ ڪلام چيو ته نرمل نبي اسان جو سردار بڻجي آيو. سبحان الله. لولاڪ لم ملڪ جو مهدار بڻجي آيو. پوء آخري ۾ ٿل به ڏيندو هوس ته مرد تنهنجي ملڪ ۾ باقي وڃي ڪا ڳالهه رهندي. ها ها ها. سچ ٿا مرد چون اهو نه آهي. اهو نه. اڇا. ها. مرد وڃي تنهنجي ملڪ ۾ ڪا ڳالهه رهندي. جي جلال چنڙي جي ڳالهه هاڻي ها هلي پئي ٿي. هلي ٿي. اهو ڪلام چيائين، اهو چئي بس ڪري مٿان چيائين ته گهوٽ چڙهه گهوڙي محمد توکي وٺڻ آيو آهيان. ٻئي نمبر تي اهو چيائين. ٻئي نمبر تي اهو چيائين. اهو به زبردست ڪلام. اهو زبردست مولوي هڙ قطارون ڪري نڪري آيا. اچي ويا. اچي ويا سائين مولوي. سبحان الله. سبحان الله. ماشاءالله. ها سائين مولوي هڙ اچي ويٺا هي ترڳو به نبي سائين جي شان ۾ ڳائي پيو ٿو. هي ته ثنا ڪري ٿو. ثنا ڪري پيو ٿو. پوء هو الله جي ڀلائي سان پئسي وارا هو به هيا، زئور به هيا، هو به هيا جيڪي مولوي ها. انهن به پنهنجي انداز ۾ ڀلو هن کي پئسو ڏنو. پئسي تي ته ڀاڳ هيو جلال ڀاڳ ڀاڳ هو بلڪل وقت هو چانڊيي کي سائين وقت هو چانڊيي جو ها ها پوء اتي اهي ڪهڙا ڪلام تان ڪيسٽ به مون کي هينئر ڏني آ ها ان ۾ سائين اهو ڪلام به چيائين ها ڇڏي تون جو ويندين ڀلا ڇا ٿي پوندو منهنجو مولا سائين مون کي ساٿ ڏيندو ماشاءالله اهو زبردست ڪلام چيائين سبحان الله ٻيو اهو چيائين ته منهنجي دل اوهان سان الائي ڇو اڙي آ پر ڌن مٽائي چيائين ها اوهان جي نظر ۾ خطادار آهيون، خدا جو قسم آ وفادار آهيون. اهو ڪلام فل آ. فل مٿان اهو فل چيو ويس. منهنجي دل چوان پورو ڪري مٿان وري اهو فل چيو ويس. اهو هن ڪيسٽ ۾ آهي نه سائين. آهي سائين آهي بلڪل آهي. ٻڌندا سائين. دوستو ڏسڻ وارو توهان کي بلڪل اها ڪيسٽ سائين ڏني آ اسان پنهنجي چينل تي ٻڌائينداسي. هي انٽرويو به توهان ٻڌي رهيا آهيو محمد قاسم لغاري ۽ پوء وري مٿان لاڏو چيائين ڪلام به اسان کي ٻڌايان ٿو جي جي جدا قسمت ڪيو ڌار پيارا اوهو واهه دوستو دلڙي لڳائڻ کان اسان توبه ڪئي ها اهو به استاد بخاري وارو ڪلام به دوست ڪياسين دلداريء لئه ڪن ٿا دل آزاري واهه جي ڪلام اهو به چيائين واهه جي ڪلام ٻيو حمل فقير جو به ڪلام چيائين جي ها. حمل جو به چيائين پر هينئر مون جي ذهن تان لهي ويو. پوء وري مٿان لاڏو چيائين. هار اعظم خان جا لاڙ وڻايا. ڪاٿي ڪوئل ڪاٿي باغ ڪاٿي گل ساماڻا. ڪاٿي گل ساماڻا. ڇلا ڇلا تنهنجا وار ڏند موتين جي قطار. سائين ڇا هن جو انداز ڳائڻ جو هو شفنو پڪواز تي هو عارب نه هو شفنو هو. اڇا اڇا. ها شفنو زرداري هيس پڪواز تي. زبردست. الحمدلله. عارب ڪڏهن آيس خبر آهي ڪا؟ عارب سائين ڪٺي ئي ايندو هو بس ڪڏهن هن کي وٺندو هو ڪڏهن هن کي ها دور انهي ۾ ئي ايندا ها. ماشاءالله. ها ها. عارب جي سائين ڍولڪ جي جيڪا معنيٰ وڄت آهي اها وري الڳ آهي. اها وري الڳ آهي. وڏي سائين مزيدار ۽ ڌنڪ سان ڪلام سان معنيٰ جلال چانڊيو ائين هوندو هو جو ڪلام هڪڙو مون وٽ ڳائي وڃي ته ان جو مزو ٻيو اچي اهو ساڳو ڪلام تو وٽ ڳائي ته وري ان ۾ مزو ٻيو اچي. هو چوي ته هي ٻڌان وري هو ٻڌي چوي ته هو ٻڌان. ها ائين هيو واقعي. ائين هيو. ڀلي ڪلام ساڳو ئي هجي. ساڳو هجي. ساڳو هجي. پر هن جي ميٺاج ائين هوندي جو هڪڙي مان اٿي ٻئي هنڌ ساڳو ڪلام چوندو ته هو ٻڌان يا هي ٻڌان. ٻنهي جو ها. اهو معنيٰ ڪلام ٻئي ٻئي مزو پيا ڏين. مزو پيا ڏين. چوي هو ٻڌان وري چوندي هو ٻڌان. الڳ گائڪي ۽ چوت ۾ ساڳي. محفلون آهن پر ساڳا ساڳا ڪلام انهن ۾ آهن. پر چون ٿا هي محفل وڄايون يا هو وڄايون جيڪا ٻڌون ٿا چون ٿا هي ٻڌون اها پيا. پنهنجي جاء تي مزيدار. مزيدار. ها ها. ها سائين جيڪا ڪيسٽ هلي پئي سا پنهنجي جڳهه تي مزيدار ڪيسٽ پئي هلي. ها گو سائين ڳائي ڄاڻي. ڳائي جو الله. چانڊيو صاحب. چانڊيو صاحب. سنڌ ۾. سنڌ ۾ پاڪستان ۾ پر ٻاهرين ملڪ جنهن جا هليا. ها. دبئي به بلڪل ويو. دبئي به. ها شارجا ۾ چئي مان شارجا ۾ ٻڌائي آيو هان. انڊيا ۾ چيو پئي ته ويو. الائي سائين. سائين ويو هوندو ته ڪهڙي خبر ها هڪ اڌ ڪيسٽ اسان ڏٺي سي. لتا جي انٽرويو سان ٻڌي چي تون جو اردو ۾ ڳالهائي پئي اڇا تنهنجو ڪير ڳائيندو آهي تنهنجي هن گانن جو انداز ڌنن تي. ڌنن تي ڪير ڳائيندو آهي؟ چي پاڪستان ۾ هڪ جلال چانڊيو آهي الله. اهو ڳائي ٿو باقي ٻيو ان کي طاقت ئي ناهي. جائي. جائي الله جو قسم هن اها ڳالهه ڪئي جيڪو پاڪستان ۾ جلال چانڊيو آهي ها. اهو ئي منهنجي ڌنن تي ڳائي ٿو باقي چيو جلال لتا منگيشڪر. لتا منگيشڪر چيو سائين. ها ماشاءالله زبردست. ها. نه سائين ڌنون پڪيون ڳايون. پڪيون ڳايون سائين. زبردست زبردست. ڳايون ۽ ميڊم نور جهان جي گانن تي ها. ۽ عنايت حسين ڀٽي جي گانن تي ڌنن تي ڳايائين، ڳايائين ها. رفيع جي گانن تي ها. لتا منگيشڪر جي گانن تي ۽ اڄ تائين سائين اهي مزيدار ڪلام. مزيدار ڪلام ڳايائين. ها سائين تمام وڏي سائين مهرباني توهان جي. لک لک احسان تنهنجا عبدالعزيز چاچا هينئر تنهنجون مهربانيون هن جو هينئر تون هن جو ڪلام هلائين پيو ٿو دنيا ۾ اسان کي پسند لک مهربانيون تنهنجون هن جو هينئر هلائين پيو ٿو دنيا ته الائي ڇا ڇا پئي ٿي ٻڌي اسان کي سچي ڳالهه ٻڌايان اسان کي اهڙن ڪلام جي ڳولا هئي تنهنجون وڏيون مهربانيون هن عبدالعزيز چاچڙ جون جو اسان کان هي جو پراڻو آواز ٻڌائي ٿو دوستن وٽ شوقينن کي ٻڌائي ٿو ته هي اڃا مواد پيو آ. واه واه ها سائين هي تنهنجون لک مهربانيون آهن. الله حامي ناصر رهندو سڀني جو. الله ۽ بلڪل اهي اهو ئي نصيب ڪري ٿو پيو سائين. ها سائين نصيب اهو ئي ڪري ٿو. مددگار اهو ئي آهي. اهو ئي آهي. توهان اسان سڀني کي ملائي ته جلال چانڊيي جي معنيٰ محبت ۾ مليا. محبت ۾ سائين. محبت تون ڪٿان جو مان ڪٿان جو ها سائين ڪير ملي ها ڪٿي. سو ان محبت ۾ نه فرق آ ذات جو نه سائين نه ها نه رنگ جو نه هن جو صرف ۽ صرف شوق آ شوق آ محبت آ ۽ وڌيڪ دعائون اسان جون جلال صاحب لاء الله ڪندو جنت ۾ الله الله تعالي ان کي جنت ۾ جاء ڏيندو الله تعالي ان جي پوئيرن کي جيڪو آ سو ترقي صحت ڪاميابي عطا ڪامياب ڪندو اسان انهن لاء فقير هو فقير هو هن جا فقير جا ٻچا آهن الله پيارا آهن اسان جا الله انهن کي به خوش ڪري اسان دعا گا مهرباني سائين لک قرب.